ہائی گائز، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرنا تساں خیر خیریت نال ہوسو۔ میں ہاں تہاݙا اپݨا امجد اعجاز تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اور فیس بک پیج امجد اعجاز آفیشل۔ امپورٹنٹ کلپ ہے، ویڈیو ہے، اے ٻہوں ہی اہم ویڈیو ہے، جیڑھی اساں اڄ جیڑھی ٹاپک تے اساں ڳالھ کرݨ آئے ہوں۔ ٹاپک اے ہے کہ اڄ کل تساں سݨدے پئے ہوسو اغوائی مسئلے، چھوٹے ٻال ٻچے اغوا تھیندے پئن۔ تقریباً اساں 12، 13 سال دی عمر دے وی ٻال اغوا تھیندے پئن۔ داجل اچ نے گرد و نواحی علاقے ہن، جیڑھے وی ہن، انہیں اچ اے ڳالھ پھیلی کھڑی ہے۔ او ڳالھ ایں پھیلی کھڑی ہے، ہݨ تہاکوں میں ݙسیندا ڄلاں کہ کجھ لوگ ایں ڳالھ کوں کوئی ہلکا سمجھی کھڑے کہ بھئی کجھ نہیں تھیندا، کیا تھیندے، کیا چا کریسن، کہ بھئی اساں آپ ہوں، اے نہیں کرݨا چاہیدا۔ باقی اڄ تہاکوں میں اپݨی ڳالھ ݙسیندا ڄلاں اپݨے مدرسے دی۔ اڄ سویرے تقریباً 8:30 the time, اڄ تاریخ ہے تقریباً، اڄ تاریخ 26 ہے، 26 تاریخ دا، اڄ 26 تاریخ ہئی تے اڄ سویر نا، میں شام the time video بݨیندا پیا۔ اڄ تقریباً 8:30 the time آ، اڄ او چھوہر ہے اودا مسجد قرآن پڑھے، قرآن پڑھ تے پاݨی دی خاطر تے ڳئے ٻاہر، ٻاہر تے پاݨی بھرݨ ڳئے کہ بھئی ٻاہر مسجد ٹھڈا کینا کہ ٻاہروں ویندا پاݨی بھرݨ۔ تے او تے ایویں لنگھے اے روڈ کنے، اے مسجد کیڑھی ہے؟ ہائی سکول والی مسجد، جامع مسجد نور محمدی المعروف ہائی سکول والی مسجد، ہوندے ٻاہر او سارا روڈ ہے، روڈ دے اُتے مسجد ہے، اتھاں سارے دکاناں وی ہن۔ او ویندا تے پیا تے ٻئے ݙو پچھوں میں کالا ہونڈا ہا تے ایویں کالا ہونڈا تے ݙو بندے ہن تے ایویں اتھوں کے اونکوں پکڑے نے تے اونکوں ایویں چیندے پئن، کڈنیپ کریندے، مطلب کہ اغوا کریندے پئن۔ تے او جھکو تے تھیا، کیونکہ پتہ کون ہے، ایویں جھکو تے تھیا، اوندی ٹوپی ہتھ اچ آ ڳئی، بس ٹوپی کوں ہتھ تے لڳے، اوں نہیں چا سڳے۔ اللہ دا لکھ لکھ شکر کہ او چھوہر بچ ڳئے تے بس اوندی ٹوپی ہے جیڑھی، بس او ہتھ اچ آ ڳئی، ٹوپی چیندے او گم تھی ڳئے۔ اوں آکھیا میں ایہو کجھ ݙٹھے کہ ݙو بندے ہن، باقی اوندی شکل وی میکوں کائنی ݙسی۔ اوں آکھے کہ بھلی او کینجھے ہن، کینجھی، او بندہ کون ہے یا چھوہر ہے جیڑھا، او اللہ دا شکر ہے بچ ڳئے۔ او کون ہے، تساں اے فوٹو ݙیہدے پوسو، اے چیک کر سڳدو۔ اے ٻال دی عمر تقریباً ہے 10، 11، 12 سال۔ ہݨ اے سمجھدار ہے، ہیکوں ہݨ پکڑے نے، اے تساں آپ ݙیکھ سڳدو۔ باقی ہݨ میں ہیندے نال ہک پیغام ݙیندا ویساں، تساں اپݨے ٻالیں دا خیال کریسو، خاص طور تے تساں اپݨے ٻالیں کوں ایویں غیر ضروری ٻاہر نہ نکلݨ ݙیو، کیونکہ گرمی دے موسم ہے، کوئی اتنی، توڑی شام the time, بھاویں سویر the time بندے ہوندن پئے، ولا وی او پکڑے نہ، تاں سویر دی ڳالھ کرنا میں، اتھاں دکاناں وی کھلیاں پئن، رش وی کائنی، پکڑی تے ویندن پئے۔ ہیں کنے تقریباً ہفتے پہلے میں سݨیے کہ ساݙے نال بستی تفکی ہے، ہوندے ٻال کوں پچھے نے کہ رستہ کیݙے ویندے، ہونکوں تاں چھرا وی مارے نے وغیرہ وغیرہ، کوئی ایندی فار ڈیٹیل وی ہے۔ میں ہݨ تہاکوں ڳالھ لمبی نہیں کرݨ چاہندا، کہ ہݨ تہاکوں میں پوری صرف تھوڑی جھی ڳالھ ݙسݨ چاہندا۔ ڳالھ اے ہے جے حتیٰ کہ ہݨ اکثر سکولیں کوں چھٹیاں تھی ڳئن، ٹھیک ہے، حفاظت تہاݙی اپݨی حفاظت واسطے تساں کریسو کیا؟ ٻالیں کوں اکثر چھٹیاں تھی ڳئن، کجھ جیڑھے سکول کھلے وی پئن تے آپ ہتھے نال پچھیسو تے ہتھے نال ہونکوں گھن اوسو ٻالیں کوں، اے ہی تہاݙی حفاظت تھیسی۔ غیر ضروری ٻاہر انہیں کوں نہ ونڄݨ، ضرورت وی ہووے تے انہیں کوں ٻاہر نہ ونڄݨ ݙیو۔ باقی انہیں چیز گھنݨی ہے، کشا کھاوݨ دی گھنݨی ہے تے ہتھے نال ونڄو تے انہیں کوں گھنا ݙیو۔ باقی انہیں کوں استادیں کوں آکھو کہ انہیں کوں ٻاہر نہ ونڄݨ، انہیں کوں پتہ وی لڳ ڳیا ہوسی جیڑھے اڄ کل اے بھلے کھڑے ہن۔ اڄ کل ہݨ جیڑھلے بندہ سوشل میڈیا ایپ کھولے، فیس بک کھولے، واٹس ایپ کھولے یا یوٹیوب کھولے، انسٹاگرام، کوئی ٹویٹر وغیرہ کھولے تے آئی کھڑی ہے۔ باقی جنہیں کوں کائنی پتہ تے انہیں کنے وی لازم شیئر کر چھوڑیسو کہ انہیں کوں وی پتہ لڳ ونڄے۔ ولا فلاں دا بیٹا فلاں، اے اڄ ہفتے کنے غائب ہے، مہینے کنے غائب ہے۔ انہیں دی حفاظت ایویں ہی تھیسی، اپݨے اہل علاقہ دے رشتہ داریں کوں وی ݙس ݙیو، اپݨے ہمسائیں کوں، خاص طور تے اپݨے ٻچیں کوں، اپݨے ٻالیں کوں اپݨی حفاظت وچ رکھو۔ انہیں دی اپݨی نظر انہیں تے رکھو کہ ویلی کتھیں ویندا تے نہیں پیا۔ اڄ کل تہاکوں پتہ گرمیاں ہن کہ ݙینہہ the time ہووے تے ٻال ٻاہر ویندے کہ شے گھنن، دکاناں وی بند ہوون، جیڑھا کجھ دکاناں بند ہوندن، کوئی آوے انجان تے انہاں کوں پکڑی تے ویندن پئے۔ ولا آہدن تے فلاں دا بیٹا تھی آیا کھڑی ہوندے، پوسٹ لڳی کھڑی ہوندی ہے کہ او غائب تھی ڳیا، فلاں دا بیٹا فلاں۔ ہݨ تساں اپݨے علاقے دے اندر، تساں اپݨے علاقے دے اندر کوئی اینجھے شخص ݙیکھو یا عورتیں، اڄ کل عورتیں وی ہن عورتیں وی ہن نال، جیڑھے عورتیں وی ہن چاوݨ والے، ٻال جیڑھے چیندے پئن، عورتیں وی ہن، او وی میں سݨیے، جوان وی ہن۔ تساں اے ݙیکھو کہ عورتیں ہن یا جوان ہن، تہاکوں ݙسدے پئن۔ بندے کوں شکل کنے پتہ لڳ ویندے، اکھیں کنے کہ ٻیلی اے ہی ساݙے علاقے the type دے نہیں، ٻئے علاقے دے۔ ݙیکھو تے انہیں کوں 15 تے کال کر ݙیو، پولیس کوں اطلاع کر ݙیو۔ باقی البتہ کوئی تہاݙے ٻال کوئی گم وی تھینے تے انہیں پولیس کوں کنفرمیشن کر ݙیو، انفارمیشن پولیس تک پہنچا ݙیو، کیونکہ ٻیلی ساݙا ٻال کائنی۔ باقی جتنی تھی سڳے ایں ویڈیو کوں شیئر کرݨے، جزاک اللہ۔ باقی ہر کہیں تک پہنچاوݨے جے کائنی پتہ۔ باقی اللہ پاک سارے جتنی وی ٻال ہن، جتنی وی سارے مسلمان ٻچیں دی حفاظت کرے، آمین۔ اتھیں کر دی ویڈیو دا اینڈ۔ شکریہ، بائے، خدا حافظ۔